ويليام الياس، واش راك؟ يا فرحات يا خو، كنت خلوي موسيقى، واش تسحق؟ ماشي انا اللي نسحق. ايا واش بيك في وجهك؟ واش كاين؟ تقوليش صبيغه. اي عباك صبغت الخيمة ديالي يا خو، اي بزاف. لا، شوية برك، ماشي بزاف. هكذا راحت. اه راحت، وجهك صفار. واش كاين؟ واسمو مرسول. مرسول. المبعوث هو هنا يستنى فيك. شكون هذا المبعوث؟ راهو بالماسكي، ما عقلتوش؟ ماسكي؟ ايه. وين راه ويليام هذا؟ بات تما، الله العظيم. هذه هي الماسكي، هادشي انت gladiateur. ماشي gladiateur، 300 300. 300. شوف شوف، justement حنا جينا هذيك اليوم باش ديبانينا بشوية جنود هكذا باش نولوا 300. ماشي problème حبيبي، شوف راكم trois، نزيد لكم 100 واتكلوا على ربي. اودي لا لا يا ويليام يا خويا، حنايا رانا trois هكذا، خصونا 297 جندي باش نولوا 300، هذه هي. كيفاش راك حايب تلعبها لي؟ نتوما trois، نزيد لكم 100 ولا 300. نسقسك انت قريت ما قريتش؟ انا نقول خصونا 297، راك حاب تهبلني. قلت لي ما قريتش ياك. دوكا خصوكم 101، شحال خصوكم؟ 101. هاي قلة. خطيني ماذا بيك، هادي dédicace لويليام الياس، histoire véridique تسمعها ما يحكمك نعاس، ما بتحب تجي la guerre. ويليام الياس، بس باش لقيتك على بالك. ماك ديرونجيتني ياك، فست لي كاع ال rythme، على بالك راك تقلق فيا، دوك نتنرفا نبدا نضرب. قلقنيش، راك تشوفني نتفرج. الله يبارك، جديد هذا خو. حبيبي هذا 72 13 75 17 pouces. هذا اخر كاس، خطيني وخاطيك، خطيني ماذا بيك، هادي dédicace لويليام الياس، histoire véridique تسمعها ما يحكمك نعاس. اسمع، درنا شو هذاك الماتش تاع الزرابيع هذاك من يلعبوا. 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 شو؟ هنا من ملعب الزرابعة، حيث أن فريق الزرابعة منهزم بنتيجة 1-0، وإن زربوع سجل لنفسه وخرج ببطاقة حمراء. الزربوع هذا toujours هذا، كل ما يلعب بحمار. قلقني قلقني الزربوع. دار احوال جوية خيرا. صباح الخير، معكم أحوال الطقس لنهار اليوم الفاتح من أفريل. فيما يخص الحرارة حتكون يا خو عجبك؟ شوف شوف. لا لا، هذا fort، هذا هاي. قول والله غير عجبك صح؟ والله غير top، هذا ده meilleur احوال جوية في شمال افريقيا. درجة فوق المياه. فيما يخص الأمطار، تساقط بعض القطط في كل من المرتفعات فحصوص وعين بخاري. فيما يخص الغروب راح تكون على الساعة منتصف النهار و14 دقيقة. نتمنى لكم أحوال الطقس. عباك دوكا الفيلم ديالي. وحشد انا والله كنت تاع الفيلم. سعاد، عمري ما ظنيت انك يا خو الفيلم يعاودوه غدوه ان شاء الله، الاحوال الجوية يعاودوها. شوف في ال discours bien، راك تعرف. discours، قلت لك شوف انت روح للغابه، ادخل وبدا تكتب، تيري الحجر الشجر نوادر سيوفه، كي نطلع فوق العود نسلك راسي. قلقتني فرحات، هيا روح روح، ما تنرفينيش، روح. يا عجبا يا ربي، راكي تضلي من الحفافه للحفافه، هبلتيني سعاد. على بالك بلي شعري حبل حرش كي لاجاكس. ما عندي ما ندير له، قطعية في فرطاسه. شوفي سعاد، من اليوم مالا سعاد خرجي، شوفي خرجي سعاد. شوف انتوما الزوج ديروا لي film d'action دوك، sinon نقسمكم على 4. الله اكبر ويليام الياس، الله اكبر ويليام الياس، الله اكبر ويليام الياس، الله اكبر ويليام الياس، الله اكبر ويليام الياس. عمشو سكتو، شكون اللي الو oui الو، شكون اللي يعيطوا بالماسكي ويقعدوا يسمعوا فيك؟ حنا. شكون اللي كيعيط في التليفون يهدر 29 ثانية باش ما ياكلولوش unité واحدة اخرى؟ حنا. شكون اللي كيخلصوا له les plis عندهم؟ حنا. شكون اللي كيحبس له التلفزيون يضربوا بسقله؟ حنا. ويزيد له ب coup de pied؟ حنا. والتلفزيون يولي يمشي؟ حنا. شكون اللي كي كان صغير يفتح الحلوة في جيبو باش ما يفيقوش صحابو؟ حنا. شكون اللي كان يدقدق ويهرب؟ حنا. شكون اللي اللي كي يدقدق في دارهم يقولوا له شكون، يقول لهم انا. حنا. شكون اللي كي يحك عينو يبوس صبعو؟ حنا. شكون اللي كي يروح للبحر يدير العدس في قرعه؟ حنا. شكون اللي ياكل بيتزا بالفريت؟ حنا. ويزيد لها مايونيز. حنا. ويزيد لها كرانطيطا. حنا. وكرانطيطا يزيد لها sauce maison. حنا. شكون اللي يموت على sauce maison؟ حنا. صا واحد ما على بالوش فيها. حنا. اي شكون حنا؟ Les Algériens, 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 les Algériens. Stop. شكون اللي ياكل كلش بالخبز؟ حنا. شكون اللي ياكل كلش بالخبز même الخبز؟ حنا. شكون اللي عندهم التابعة؟ حنا. شكون اللي يعينوهم؟ حنا. شكون اللي يقدر يعاون عجوزه بصح لو كان تقلقوا يضربها بدماغ؟ حنا. ولا بدبزه؟ حنا. ولا يحشها؟ حنا. شكون اللي يضحك على بلادو بصح ما يخلي حتى واحد يضحك على بلادو؟ حنا. الحرب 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 الحرب. يا سمير يا اخو علاه ديرنا في هاد التبهدايل؟ كيفاش قلت لك غير بالسيوفه. السلام عليكم خوتي، في وجه ربي انا حاب نتضارب، انا وحدي، واحد فيكم يتضارب لي. ارحم باباكم. رانا الراس. ما كاش بلاصة انتيك شفاو عليها انتيك. السلام عليكم خوتي، في وجه ربي واللي تخافوا ربي يرحم باباكم. روح روح باش نضرب فيك انت. خطر نص دقيقة خلاص خلاص يرحم باباكم شوية برك. يا ودي روح. نروح تحوزوني انتيك. بصح يا ويليام يا خويا علاش رانا نضربوا بيناتنا علاش؟ علاه انتم عباد و déjà هاد السمانه والله غير واحد ما حب يتضارب معانا. بصح اصبر نفهمك يا ويليام، ماشي حنا اللي حبينا، هما اللي رجعونا هكذا. هما. ايه والله غير عندك الحق شريكي. ياو حبسوا لنا الحرب هادي. او عنده الحق الوليد. ويليام واحد ما لقيت يتضارب معايا، خليه لي. اقضي عليه. الله اكبر ويليام الياس، الله اكبر ويليام الياس. شكون اللي رجعونا هكذا؟ هما. شكون اللي كرهوا حياتنا؟ هما. شكون اللي صمتوا لنا هاد المعيشة؟ هما. شكون اللي يداويو في الخارج وحنا نموتوا هنا؟ هما. شكون اللي ولادهم ما يجوزوش l'armée وحنا نجوزوها؟ هما. شكون اللي يطلعوا في كلش غير في السميك اللي ما يزيدوش؟ هما. شكون اللي فسدوا القراية باش يجهلونا؟ هما. شكون اللي بعتوا خاوتنا يحرقوا في فلوكه؟ هما. شكون هما؟ هاد la série راكم رايحين تشوفوها في رمضان، مالا abonnez في la chaîne YouTube باش تشوفوها. كليكيو هنا هيا دوكا حتى ترجعوا سوبرمان يحل فيكم. هيا يرحم يماكم abonnez باش تشوفونا في رمضان. هاي تهلا.